تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 542. در این برنامه هنرمندان احمد عبادی، اسدالله ملک و جهانگیر ملک قطعاتی را در دستگاه چهارگاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 542 تک‌نوازان.